Uni Padimtra Tran Kanege Atra Meguma Baluch National Movement Bas O Gwastage Baluch Student Organization Chairperson Chona Banukama Pesra Mubarak Badia Kaya Anuga BNM Join Kuta O Mabanuga Dasbandikana Kapiet Wati Salama Wati Satashania Pavaluch Raji Shaida Roche Dargata Pesh Bekant. My special thanks to Dr. Hidayat Bhutto, who always is standing beside us. Or Marchi Ruchi Dargata ke Marchi sees the November. And you Dr. Naseema, Mr. Gap Jataga, Dr. Hidayat Bhutto, Ham. Shari Wadi is a gap jataga, Aluchani, Komi, Amashahid Kastam, Yama Bamar Dasta Kyaha, what is Indigi Sarjami, Parchakachu, Baluchema, Wahdigi, Nozuti, Historia Kichari, Tarika, Yetukama Gishter, Ami Gendinke, Baluch Gishter, Ami. یا کنچین پروسیس یا گوزگائیں کیا یہ سرزمین یہ کیاستے ہیں سرحد محفوظ نہانت پچھے کے بلوچستان اما جیوگرافک اما اہمیت کیاستے ہیں یہ سوابا بلوچستان مدام مردمانی یا قبضہ گیرانی اما خرابی واہگانی آما چھوٹا کیا یہ خطہ اس طرح قبضہ کرنے کے واسطہ یا زمین سرا قبضہ کرنے کے واسطہ ہنی جہد مدام بوتا بلوچ راجہ شرین وڑیا وتی وس وا کے وتی بستارے مطابق آہنی دیم داشتہ کو یک جہدی کتا کے آ وڑی نہ وڑیا وتی زمین کے استیم برک کی ننتے چا اندری آو کے مخلوق چندری حملہ وران چے او مرچی ما گندگائیں کے پاکستان یما کے قبضہ بیتا بلوچستان سرا آئیا کے استے مرچی ہفتہ سال گیشی او یہ ہفتہ دن سالان تو کا بلوچ اے زمین سرا یک آرام زندگی نہ کو ازیں تا ای غلامی انتہا ائے مدام جو ہد امی بیتا کے آ وڑی نہ وڑی ہوتی حقانی پچگیرے کے واسطہ ہوتی کے استے ما آزادی کے یہ پلک بیتا ہوتی اما یا آزادی میدان کے بستر یا آزادی اسٹیٹ یہ بستر کے مپولک بھی تھا پاکستان اچھی آئیا کے اس نے پدا ریکور بکنن تھی آئیا برک کی نن تھی پاکستان چا یا دری حملہ آورا چا دری مخلوق چا گوڑا ای جہد توکا یک مزنی لڑی استے میں ورنہ ہانی کماشانی چوکانی زالبولانی کیا مرتگا ہوتی کہ اس نے زندگی داتا پچے کہ زندگی ایک انچین چیزی کے اگر مال ہی بروتے ہیں آپ ادا واپس آت کو کم لے زندگی آت کو نہ کم یہ حقیقتا زانگا چے باوجود وہی انسانی دنیا تو کا یک رندی کہتے ہیں یا یک رندی موقع رسی زندگ بو گئے یہ حقیقتا زانگا چے باوجود آہاں کہ اس نے ہوتی سرانی قربانی داتا ہوں جو دمی بتا کہ ماں یہ زمینہ پر رکھی نے مرچی کے استے ماں نشتگی آہاں یاد کنگائیں ماں امید کنا آوکیں ہزارہ سالہ تک میں آوکیں پدریج کے استے بیال نبیت تھے کہ وہ تھی زمین حیثیت کہ زمین وستہ ہاں چھونے مخلوق گار کتا چھونے سار گار کتا چھونے قربانی داتا پرچک کے اگر زمین ہستے راج ہستا زمین ہستے پجار ہستے بغیر زمین بغیر وطن بغیر اسٹیٹ قومانی راجانی راجی حیثیت گار با ہنی زبان ہنی دود رویدگ آہنی کہستے ہیں کہ زمین یہ سینٹر بیتے ہیں یا یک جاگہ داریتے ہیں یک سرحد یہ توکا اما سینٹر کے پروشیتے ہیں اما سرحد کے پروشنتے ہیں اما وہ تھی رویدگ وہ تھی زبان وہ تھی قومی مچھی عرب ارجم دار کے کیاستے سکھا گران بیتے اور بلوچ سالان چھیں ایک جہدہ کنگائیں کہ اما سرحدانی ہوتی پہازگا اما ہوتی سینٹر ہے اما ہوتی بنیاد ہے
کہستے ہیں پہاز کے واسطہ جوہدہ کنگا ہیں علم بلوچائی سرپدی استیں کہ یک زمین یک راج واسطہ چونے بستاری داری تھیں بلے ما دومی نے مگر بیچار ہیں گوڑا مرچی کی اگر ما مطلب آؤ کے ہمیں نوکی کے ہسٹری میں استیں جوہدے پاکستان گوما ما بیچاریں کہ میں مخلوق کا چیئے خاطرہ وہ تی سار داتگا وہ تارا جنائن تا وہ تی وشن زندگی بابا داتگا آئیے یک مقصدی بتا آگو تا قومی آزادی آزادی بلوچ بحیثیت اجتماع بحیثیت فرد نسل رنگ ذات یہ درائیں چیزانی واسطہ کہستے ہیں ہاں آزادی داتا کہ کجام ہم وڑی تعصب ڈسکریمنیشن کجام ہم وڑی لگت مالی اچھی کہتے ہیں آزاد بے بنتے ہیں بحیثیت قوم بحیثیت فرد بحیثیت جینڈر بحیثیت نسل ذات رنگ زبان کیا کجام زبان گپ کن گائیں کہتے ہیں چونے کہتے ہیں لہجے گپ کن گائیں آئی درائیں ہوتی حقانی توکا آئیا کیسے آزادی بھی رسیتے اور یہ وڑی آزادی ہے خاطرہ مارا کیسے سکیں بلائیں سٹرگل ہی کرنے گی پرچہ کہ مارا ہوتی توکا ہوتی سوسائٹی ہے توکا یک مزنی سٹرگل ہی کرنے گی بلوچ جنگ مرچی ایک پولیٹیکل پروسیس ہی اور پولیٹیکل پروسیس ہی کیسے ہم آزادی ہے میں ماں کہتے ہیں یہ چیز نہیں کہ مطلب یہ آزادی مارا چھنچو مدت تو کر رسی مارا سات سالہ رند رسی مارا دہ سالہ رند ماں ہوتی ہے ماں میں گول ہستے ہیں یا میں اچیومنٹ میں ہستے ہیں کہ ماں لوٹنی ماں یہ گفت کنے یا یہ واسطہ مارا گیشتر ٹائم لگ گیتے ہیں بھلے ہوتی چاگر دے کہتے ہیں تربیت کنگ ہوتی سوسائٹی آ رہا یک جگہ کنگ آوت یک بلائیں عملی اگر ماؤتی پاکستان مرچی آمی گا پا کند کے بلوچ مطلب بحیثیت انسان آکلو اوشا منا چی کم تری مردمی آکے استی یک سٹیٹ یہ چلائیں گے ہوتی یا قومی سٹیٹ یہ چلائیں گے یا یار یک شرین قومی سٹیٹ یہ رنگ دیا گے کہ استی قابل نہیں او منی کارا یچن شاتر کچھ کنا یہ واسطہ من کرے اختیار استیں کہ ماں بلوچے سارا رول بکنا بلے ماں کے میں اگر پولیٹیکل پارٹی میں سسٹم اما پاکستانی پولیٹیکل کلچر اچ متاثر بھی تو ہمیں وڑی اگر رہبان دی ضرورت گو گڑا ماں بلکہ پاکستان ہوتی ملک اچ در کوت کنے بلے ماں بحیثیت انسان بحیثیت قوم مجبور یک آزادیں اور یک کہتے ہیں باوقاریں کہ یک ڈگنیٹی داری یا وقار داری ماوڑی قومی حیثیت ہے کہتے ہیں یک شیپ ہی میں نبیتے ہیں مارا ہوتی سوسائٹی شیپ کنی گئیں مارا پاکستانی پولیٹیکل کلچر کے ہستے ہیں امی یہ خلاف جنگ کنی گئیں پرچہ کہ پاکستان گیشتر امی سوچ کا کہ ماں کہتے ہیں انچے قوم یا کہتے ہیں چلائیں گا ہاں کہ آوات یہ قابل نہیں آگا ماں ہوتی سوسائٹی ہے تو ماں ہوتی مخلوق آرہا بگوشی کہ ماں بحیثیت پارٹی ماں بحیثیت رخشون شمارا چی شتر ہیں اور ماں شمارا چنگیشتر عقل منتر ہیں اور ماں زانیں کہ مارا چھی پیسلا شمیں وسط زورگی ہیں اور ماں شمیں رخشون یا کنیں گوڑا ماں بازن چیزاں گار کنے ماں بائدیں وہ تھی مخلوق کا رامی باور بکنانے گی کہ ماں شمیں رہشونیہ نہ کنے بلے ماں شمیں ہمبرائیہ کیسے ہیں یک شترین سوسائٹی شیپ کت کنے یک شترین پولیٹیکل کلچری شیپ کت کنے کہ آودا ہر انسان آئیے وہ تھی آوتی ہبرے کنے کا آزاد بھی بیتے ہیں آکے ہستے ہیں مارا انچیں یک مائنڈ سیٹ یا خلاف پر جنگ کنے گی سٹرگل کنے گی مارا کہتے ہیں اچھی سوسائٹی پیدا کرنے گی کہ آپ پاکستانی پولیٹیکل کلچر اچھے چٹ جتائیں ایک سوسائٹی بھی بیتے ہیں اور آگا ماں یہ کار کرنے کا کامیاب بیتے ہیں مرچی ماں بلوچارا یہ پاور کرانے کا کامیاب بیتے ہیں کہ اما مخلوق کے آس سرپد بھی کہ پاکستان مطلب پاکستان قبول کتا ذہنیہ والا ہا اور یہ سرپد بھی کہ آزادی اور یا ہم رسا کہ آزادی سٹیٹ یہ چلائیں نا میں وہ سکھا رہی نہیں چونکہ پاکستان آہانی ذہنہ انگا پداتا
اور ماں کہتے ہیں پاکستان مین اسٹریم پولیٹکس سے توکا نیندے ہیں اور ماں کہتے ہیں پاکستان پارلیمنٹ توکا نیندے ہیں پولیٹکس کنے اور وہ تھی حقا نے بارہ گپ جنے ماں کا ہمیں سوچے الاسکن کا کامیاب تھے گڑا بزا ماؤتی جنگ نیم کو تھا ماؤتی جنگ کیسے نیم کٹ تھا اور درستان چی مستری کار مرچی میں سوسائٹی تو کا میں کوپگا میں ذمہ داریاں ہمیش بھی بیتے ہیں کہ ماں ہوتی مخلوق کا باور بکنائنے کہ ماں یک ماں بحیثیت راج بحیثیت انسان ماں کے استے کھسا چی کم تری مخلوق نہیں اور مارا باندھ روچی کے سٹیٹی بھی ماں ہواریا ہر بلوچ ذمہ داری بھی آئی سٹیٹی گرہ گئے ماں ہواریا یہ گریں اور ماں ہواری آ رہا ہے کہ ہم اسٹیٹ رن کرنے چونکہ دنیا پولیٹیکل سسٹم کے رن بنتے ہیں دنیا تو کا ڈیموکریسی رن بنتے ہیں دنیا تو کا ہر انسان ہوتی گپ پہ کرنے گا وہ تھی کہ ہستے خیال آتا نے پیش کرنے گا آزاد ہیں یا کہ ہستے ہم پولیٹیکل سسٹم رستا یا ہم پولیٹیکل سسٹم کے یہاں نے ہم مخلوق کے اسٹرگل اور جہدان برکت مرچی ٹہینک بوتا ماں کہتے ہیں بحیثیت بلوچ ماں امی بڑی کلچری ٹہینی ماں امی بڑی آزادی ایک اسٹیٹ ہی ٹہینی اور ماں کہتے ہیں پاکستان اما کے ذہنی غلامیت کا بند کتگنت مردوں ماں وہ تھی مخلوق آ رہا وہ تھی ورنہ ہانا وہ تھی اوکے مخلوق آ رہا امی گپ پہ پاور کنائن گا کامیاب ہوتے ہیں بزم ماؤتی جنگ نیم ماں کامیاب ہوتے گئیں اور ماں کہتے ہیں اگر باندھ روچ یک اوکے ماں کا چوشی سوسائٹی شیپ کو چوشی پولیٹیکل کلچر شیپ کو اوکے وحدہ کے ہستے مارا میں آزادی کرے گا شتر ای چیز کو مکمل مائنڈ سیٹ امن اوکے تربیت امن اوکے سوچ میں پولیٹیکل پارٹیز آنی امن اوکے طریقہ کار کہ ماں بیچارے کہ ماں پیشہ چی کتا میں اوکے اسٹریٹجی چھ بھی بنتے دنیا تو کا پولیٹیکل کلچر چوتھو چونی بنتے ہیں چوتھو پولیٹیکل پارٹیز اور پولیٹیکل سوسائٹی رن کرنتے ماں کا یہ چیز کامیاب کامیاب دکھتے ہوتی مخلوق باور کرنا کا میں اما مخلوق کے ماں مرچی یہاں نہیں آتا نشتگی اور اما ہنی اما واحق بھتا معلوم یک روچی یک شتری بلوچ اسٹیٹی یک ڈیموکریٹک اور یکستے پولیٹیکلی سکیں اسٹرانگ یک اسٹیٹ یہ گرگا ہوں ماں کامیاب بھی اگر ماں گا یہ چیزاں سر غور نہ کو تو یہ چیزاں سر عمل نہ کو تو باندھ روچ بگن دے میں آؤ کی نسل امنچو اتنی ذہنی غلامی دور بروتے کہ آؤ کی ست سال رن چار مردم یک سیمینار یا یک ویبینار یا منند دی تو ہم مخلوق کا یاد ہم مکنتے کہ ماں مرچیاں یاد کرنے کا نشتگی منت والا